بہت روز پاکستان ہندوستان میچ بھس نچان نچم فرست البت میسیج آئی کس تام گھنٹے گئی میسیج آئی کلگام ہسا گو اکس بینہ ہارٹ اٹیک گو آئی سوشل میڈیا وجہ پاکستان زون ٹاس تم سن بھائی تر بنگول امس لڑو فورس پتہ بین تو بھائیس رشتہ بین تو بھائیس بین تو بھائی نیوک زارن امس پیو ہارٹس پہ اثر تو انا للہ و انا الیہ راجعون ونن وول ون ژ لوگک کرکٹس پتہ ژ لوگک ہالی ووڈس تو بالی ووڈس پتہ کرکٹ تماش وچ وچ وقتک ضیا سہل نہ شام نہ خفتن پورا مسلمان کیا ہے پاکستان گئی حالت خراب پاکستان گئی حالت شام تہ پڑوئی نا خفتن تہ پڑوئی نا اللہ اکبر اللہ اکبر ونن وول چھس ونن کرکٹ تماش وچھ وچھ وقتک ضیا سہل مگر قرأت یود زیٹھ گئی پتہ ووت شور ہائی ہائی قرأت یود زیٹھ گئی پتہ ووت شور ہائی ہائی پتہ ونن دنیا کیا ونن وون خالدس رفیقو گڑ پرت بنس افسر اد کر نثار دین یم صبح شام ہائی ہائی اد کر نثار دین یم صبح شام ہائی ہائی